التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم عجل لولیک الفرج۔ 14 اور خالق دا محتاج ہے، او ضرور آمین آکھے۔ مظلوم کربلا دی خون بھری ریش دے واسطے کریم اللہ، مجلس شبیر اچ کوئی مریض ہے تو شفا عطا فرما، کوئی عزادار بے رزق ہے تو رزق عطا فرما، کوئی ماتمی بے اولاد ہے تو وارث عطا فرما، جنہاں کوں عطا کیتے نی انہاں دی زندگی دراز فرما۔ ملکہ کونین مسافرہ شام بی بی the عزت و عظمت دا صدقہ، اے تمام سادات و مومنین و مومنات کوں ایران، عراق، شام، سعودی عرب، مقام مقدسہ دی زیارت نصیب فرما۔ آل محمد دی عزت و عظمت دا واسطہ، مظلوم کربلا دی آخری نماز دا واسطہ، تمام شیعان علی کوں نماز پنجگانہ ادا کرݨ دی توفیق عطا فرما۔ خصوصی دعا ہے ساݙے وارث دا جلد ظہور فرما۔ ساریاں دعائیں کوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ جیڑھے اللہ دا ناں چا سڳدے ہو، او چاؤ چا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یک زبان کل ایمان، نعرہ حیدری۔ صلوات پڑھو آل محمد عزت دے بلند آواز نال۔ الحمدللہ، میݙے واسطے لکھاں دا مجمع ہے، کافی سارے عزادار تشریف فرما ہن۔ ملنگ اللہ تیݙی زندگی کرے، آکھاں تاں ایہے اٹھی کے پچھاں لڳے ویسے، پر جتھاں ٻیٹھن ٹھیک ٻیٹھن۔ مولا تہاکوں سلامت رکھے۔ ہک صلوات ایسی پڑھو، مدینے والے راضی ہو جان۔ میثم دی کہاݨی ہے تے شاعر دی زبانی۔ مولا تہاکوں عزتاں ݙیوے، ہمیشہ آباد رہو۔ توجہ ہے ساریاں دی میرے پاسے۔ بسم اللہ۔ میثم دی کہاݨی ہے تے شاعر دی زبانی۔ توں ݙیکھ ولیاں دا ولی پیار کریندے۔ حیاتی ہوئی جوان، اباسی کیتی، میکوں تریجھی سطر بھل ڳئی۔ مولا تیݙی زندگی کرے۔ میثم دی کہاݨی ہے تے شاعر دی زبانی۔ توں ݙیکھ ولیاں دا ولی پیار کریندا ہے، توں ݙیکھ ولیاں دا ولی پیار کریندا ہے۔ او دنیا تاں یکی پیار کریندی ہے علی کوں، کیا بات ہے جو میثم کوں علی پیار کریندا ہے۔ بسم اللہ۔ میں سخا لکھدا ریہاں یا سخی لکھدا ریہاں؟ سرائیکی زبان دیاں چار سطراں ٻئیاں پڑھداں، ہو سڳدا ہے کوئی ݙو چار مومن ٻئے رل آون۔ میں سخا لکھدا ریہاں یا ٻولو سخی لکھدا ریہاں، وقت دے سینے اتے سینہ زنی لکھدا ریہاں۔ بسم اللہ کراں، حیاتی ہووے۔ میں سخا لکھدا ریہاں یا سخی لکھدا ریہاں، وقت دے سینے اتے سینہ زنی لکھدا ریہاں۔ کیوں قبر وچ پچھݨا نہ پووے من امامک کا مظہر، اوئے تائیں مقدر دی جبیں تے یا علی لکھدا ریہاں۔ بسم اللہ، بسم اللہ، مولا تہاکوں سلامت رکھے، ہمیشہ آباد رہو۔ عندلیب گلستان خدا، خانوادہ تطہیر، والی کونین، حسنین دا سوہݨا بابا، تہاکوں ہمیشہ آباد رکھے۔ تہاݙے میݙے آقا امیر المومنین کولوں سب توں تھوڑا میں ہی پڑھنا ہے۔ تہاݙے میݙے بادشاہ علی علیہ السلام کولوں ہک بندے اٹھی کے ڳل پچھی، مولا، اگر بندے دی عمر ہووے 80 سال، کتنی؟ چلو، جیڑھے 80 آکھ سڳدے، اوہے ٻول پوو۔ 80 سال اگر بندے دی ہووے عمر، بزرگو، مولا، اوندی عمراں دی گنتی کیویں کیتی ویسی؟ ایج 80 سال ہووے، اوندی حیاتی عمراں 80 سال ہووے، اوندی عمراں دی گنتی، ٻولو، کیویں کیتی ویسی؟ امیر کائنات فرمایا، 80 سال دا جو بندہ ڳݨ چا نا، آہدے یا علی تہاݙے سامݨے ڳݨدے حیا آندا ہے۔ تہاݙے سامݨے، بسم اللہ کرو، تہاݙے سامݨے ڳݨدے ٻولو حیا آندا ہے۔ یا علی تساں ڳݨو نا، لطف آوے۔ امیر کائنات فرمایا، چلو اگر تیݙی مرضی ہے تاں علی چا ڳݨدا ہے۔ ہݨ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، تہاݙا ہی نصیب تے میݙا ہی اپݨا مقدر، ہو سڳدا ہے تساں ٻول پوو۔ یا علی پئے فرمیندن، 80 سال دا بندہ ہے نا؟ آہدے جی ہاں۔ مولا پئے فرمیندن، سب توں پہلے اوندی زندگی دے سال ڳݨے ویسن۔ کیا ڳݨے ویسن؟ سال ڳݨے ویسن اوندی زندگی دے۔ اچھا مولا، سرکار پئے فرمیندن، وت اوندی زندگی دے مہینے ڳݨے ویسن۔ تھوڑا جیہا ٻولے نوکر نال۔ بسم اللہ کراں، وت اوندی زندگی دے ٻولو مہینے ڳݨے ویسن۔ حسنین دا بابا مسکرا کے آہدن، وت اوندی زندگی دے جوانی ماݨے ہفتے ڳݨے ویسن۔ مولا ہفتے ڳݨے ویسن؟ سرکار فرمیندن ہا۔ وت اوندی زندگی دے ݙینہہ ڳݨے ویسن۔ یا علی بس؟ مولا فرمیندن نہیں۔ ݙینہاں توں بعد اوندی زندگی دے گھنٹے ڳݨے ویسن۔ تہاݙے تے واجب ہے ٻولݨا، علی دی فضیلت ہے۔ مولا زندگی دے، سرکار فرمیندن گھنٹے ڳݨے ویسن، میں نتیجہ پیا ݙیندا، زندگی دے گھنٹے ڳݨے ویسن۔ مولا بس؟ سرکار فرمیندن نہیں، گھنٹے توں بعد منٹ ڳݨے ویسن۔ کوشش کرائے جیڑھے پچھلے ٻیٹھے ہو، کیا ڳݨے ویسن ٻولو؟ منٹ ڳݨے ویسن۔ سرکار فرمیندن منٹاں توں بعد سیکنڈ ڳݨے ویسن۔ اچھا مولا، امیر کائنات پئے فرمیندن سیکنڈاں توں بعد لمحے ڳݨے ویسن۔ اچھا بادشاہ، سرکار فرمیندن لمحاں توں بعد لحظے ڳݨے ویسن۔ بس یا علی، زمانے دی مدت تو ختم ہو ڳئی۔ مولا فرمیندن نہیں، لحظہ توں بعد آن ڳݨی ویسی۔ اچھا، حسنین دا بابا فرمیندن آن توں بعد حین ڳݨی ویسی۔ مولا زمانے دی مدت تو ختم ہو ڳئی۔ مولا فرمیندن نہیں، وت اوندی زندگی دا ہک ہک ساہ ڳݨا ویسی۔ یا علی، جݙاں زمانے دی مدت تو ختم ہو ڳئی، اوندی زندگی دے ساہ کیوں ڳݨے ویسن؟ حسنین دا بابا مسکرا کے پئے فرمیندن، بندہ خدا، مطلب اوندی زندگی دے کہیں آخری ہک ساہ وچ میں علی دی ولایت موجود ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا تہاکوں ہمیشہ آباد رکھے۔ سوہݨا استقبال کیتا وے، سوائے غم شبیر دے دنیا دے ہر غم توں محفوظ رکھے۔ میں قربان تھی پواں۔ شریف عزادارو، اگر تیں کوشش کیتی، انسان ہے، ہنج نہیں وی آ سڳدی۔ چٹی ݙاڑھی والے بڑے قدیمانہ سݨݨ والے عزادار، پھر عزاداراں دی اولاد ٻیٹھے۔ ہے تاں تہاݙے وس اچ ہے نا۔ اے او مظلوم دا قصہ ہے، اے اوں غریب دا قصہ ہے، اے اوں عبرت دے کٹھے دے قصے وچ اگر توں ہے چا کریسیں نا، جیڑھیاں پردے دے اندر ماواں دھیاں آئیاں ٻیٹھیاں نا، او تیݙے تے میݙے حق اچ دعا ضرور کریسن۔ میں قربان تھی پواں، بھلا ہووے، ہک تاں ہک ویݨ میں کرنے، منبر اپݨے صاحب عزت بھراواں دے حوالے۔ شریف عزادارو، امت رسول دی ہس ہس کے ویڑھا بتول دا اجاڑے۔ بسم اللہ کراں۔ پورا عرب، پورا عراق، پورا ایران پھرو، تہاکوں کہیں جاہ تے میݙے ستویں امام موسیٰ کاظم دے ݙو پتراں دیاں یا ݙو دھیاں دیاں قبراں کٹھیاں نظر نہ آسن۔ تھوڑی جی کوشش کریں، مزاج ملا، میں ہک دا ہک ویݨ تیکوں سݨاواں۔ میݙے ستویں امام بادشاہ موسیٰ کاظم دے ݙو پتراں دیاں، جوانی ماݨے سارا سر چا کے ݙیکھ میݙے پاسے، رووݨا پئے نصیب نال ہے۔ ݙو پتراں دیاں یا ݙو دھیاں دیاں قبراں کٹھیاں ٻولو کوئی نہیں۔ بس تھوڑا جیہا ذکر انہاں غریباں دا۔ ہک دا ہک ویݨ چا سݨو۔ رل مل کے پنسوں اے او دروازہ جتھوں نبی وی خالی واپس نہیں ولدے۔ خط لکھیا قم دی شہزادی۔ بسم اللہ، بسم اللہ، حیاتی ہووے۔ خط لکھیا قم دی شہزادی، تے قیدی بابے دے نامے بھلا اوئے یار، خط لکھیا قم دی شہزادی، تے قیدی بابے دے ناویں دھیاں سکدیاں نی۔ او ملاقات کیتے پتراں دے ڈھیر سلام دھیاں سکدیاں نی۔ او ملاقات کیتے پتراں دے ڈھیر سلام۔ تے روندے کیوں ہے؟ ماتم کیوں کریندے؟ میݙی سئیں رنی ہے تے رو کے پئی آہدی ہے، اساں سݨیا ہے تنگ کوٹھی ہے، تے نیوے کر سڳدے آرام، او کدی ول آسو یا قید اچ بابا لنگھ ویسی عمر تمام۔ او دھیاں تک پئین نی۔